ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. مەن ئەركىن ئاسىيا رادىيوسى ئىستانبۇل ئىشخانىسىدىن شەۋكەت ناسىر. ئائىلەڭ نەدە ماۋزۇلۇق مەخسۇس خەۋەر پروگراممىمىزغا تەكرار خوش كەلدىڭلار. بۈگۈنكى زىيارەتچىمىز بولسا بۇ يىل 83 ياشقا قەدەم باسقان قەشقەرلىك ماخمۇت توختى ئامىن ئاكىمىزدۇر. ماخمۇت توختى ئاكىمىزمۇ 2020 ۋە 2021-يىللىرى يېشىنىڭ چوڭىيىپ قالغىنىغا قارىماي، «ئائىلە نەدە؟» دېگەن سوئال بىلەن كوممۇنىست خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىستانبۇل باش كونسۇللۇقى ئالدىغا چىقىپ، باشقا داۋاگەرلەرنىڭ ئاۋازىغا ئاۋاز قوشالىغان يۈرەكلىك ئۇيغۇر چوڭلىرىمىزدىن بىرسىدۇر. ھازىر بىز بۇ ئاكىمىز بىلەن بىر سۆھبەت ئۆتكۈزۈش ئارقىلىق تۇتقۇن قىلىنغان پەرزەنتلىرى ۋە ئۇلارنىڭ ئاقىۋەتلىرى توغرىسىدا ئىشەنچلىك بىر ئۇچۇر ئېلىشقا تىرىشىمىز. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ماخمۇت توختى ئامىن، 1942-يىلى قەشقەر ۋىلايىتى كونا شەھەر ناھىيەسى لەڭگەر سۇلۇق يېزىسىدا دۇنياغا كەلدى. 1948-يىلى سۇلۇقتىكى مەدرىسىدە ئوقۇشقا باشلىدى. كوممۇنىست خىتاي ھۆكۈمىتى قەشقەردىكى ھاكىمىيەتنى قولغا ئالغاندىن كېيىن، دادىسىغا ھەمكارلىشىپ، دېھقانچىلىق ۋە چارۋىچىلىق بىلەن شۇغۇللاندى. 1950-يىلى يېزىدا قۇرۇلغان باشلانغۇچ مەكتەپكە كىرىپ، ئوقۇشنى داۋاملاشتۇردى. تولۇقسىز ئوتتۇرا مەكتەپنى پۈتتۈرۈپ، تولۇق ئوتتۇرا مەكتەپتە ئوقۇۋاتقان يىللىرى بولغان 1961دە يۇرتتا يۈز بەرگەن ئاچارچىلىق سەۋەبىدىن ئائىلىسىدىكى 13 كىشىدىن پەقەتلا ئۆزى ۋە دادىسىلا ھاياتتا قالالىدى. 1965-يىللىرى يالغۇز قالغان دادىسىغا ياردەملىشىش ۋە ھالىدىن خەۋەر ئېلىش ئۈچۈن تولۇق ئوتتۇرا مەكتەپتىكى ئوقۇشىنى تاشلاشقا مەجبۇر بولدى. دادىسى ۋاپات بولغاندىن كېيىن يېتىم قالغان ياش مەخمۇت توختى يېزا كوپىراتىپ مەسئۇللىرى تەرىپىدىن ھاللىق دېھقان بالىسى دېگەن قالپاق كىيگۈزۈلۈپ، ھاشارغا ئوخشاش ھەر خىل ئېغىر ئەمگەكلەرگە سېلىندى. ماۋزېدۇڭ ئۆلۈپ، مەدەنىيەت ئىنقىلابى ئاياغلاشقاندىن كېيىن، كەنت ئىشخانىسىدا بىر مەزگىل بوغالتىر بولۇپ خىزمەت قىلدى. 1985-يىلىدا بۇ خىزمەتنىمۇ تاشلاپ، ئائىلىسىگە قايتىپ كېلىپ، دېھقانچىلىق ۋە دورىگەرچىلىك كەسپى بىلەن شۇغۇللاندى. 1990-يىلغا كەلگەندە، يەنى 48 ياشلىرىدا ئايالى ۋە ئالتە بالىسى بىلەن ۋىدالىشىپ، يالغۇز ھالدا ئوتتۇرا ئاسىيا ئارقىلىق تۈركىيەگە كەلدى. 2000-يىلى تۈركىيە جۇمھۇرىيىتى پۇقرالىق سالاھىيىتىگە ئېرىشتى. 2001-يىلى بولسا ۋەتەنگە تۈرك كىملىكى بىلەن بىرىنچى قېتىم تۇغقان يوقلاش ئۈچۈن زىيارەتكە باردى. مۇشۇ ۋاقىتلاردىن باشلاپ خىتاي كوممۇنىست ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارشى ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ھەرىكىتى باشلانغان 2016- ۋە 2017-يىللىرىغىچە داۋاملىق ۋەتەنگە بېرىپ كېلىپ تۇردى. ئاخىرقى قېتىم بولغان 2017-يىلى 9-ئايدا يەرلىك ساقچى خادىملىرى پەرزەنتلىرىنى تۇتقۇن قىلىپ، ئۆزىنى قەشقەردىن قوغلاپ چىقاردى. بىرسىنى مەن مىشەدىكى چاغدا قولغا ئاپتۇ دەپ، 2017-يىلى يىلنىڭ بېشىدا بىر دانە ئابدۇغاپپار دېگەننى قولغا ئاپتۇ دەپ بىلىپ، دېگەندىكىن مەن بارىمەن دەپ 2017-يىلى يىلنىڭ بېشىدا ۋىزا ئالغان. شۇ ۋىزاسى ئالسام، بارما سېنى تۇتىدۇ دېسىمۇ، مەن ئەۋلاد، ۋەسۋەت، ئادەم مەسىلىسى ھەل بولمايدۇ، نېمە بولمايدۇ، مەن بارىمەن خىتاينىڭ ئالدىغا داۋلىشىپ سۆزلىگىنى دەپ مەن ماڭدىم. ۋىزا ئېلىپ ماڭدىم. بارسام راست ئېچىلىپ كېتىپتۇ، ئۇنى كۆرسەتمىدى. شۇ كۆرگەن كۆرمىدىم، ھازىرغا قەدەر كۆرمىدىم. مەن بار، ئەندىكىن يەنە چىققاندىن كېيىن، ئەندىكىن ما يەنە ئىككى بالامنى، بىر قىزىم، بىر ئوغلامنى ئاپتىكەن، بۇ يەردە ئۇقتۇم بۇنى. بىزنىڭ مەھەللىدە شۇ چاغدا 20نى تۇتۇپ بولاپتۇ، 250 نوپۇس بار يەردىن. بىلمىدىم مەھەللىدىكى ئادەمنى. 250 نوپۇس بار يەردە 20 نەچچىنى تۇتۇپ بولاپتۇ. شەھەرگە كەلسەم بىر بېلەت قىلىپ، بېلەتنى توختىتىۋەتتى، ئايروپىلان بېلىتىنى. قەشقەردە ئۈرۈمچىگە بېلەت بارمۇ دېسەم، شۇنى دېسەم، بىر بېلەت بار قالدى. بالىلىرىم گەپ قىلماي چىقىپ ئېلىپ شۇ ماشىنىنى. يېنىمدا ئازراق پۇل باركەن. بالىلىرىم خوش دېمەي ئۈرۈمچىگە كەلدىم. ئۈرۈمچىگە كەلسەم پاسپورتنى تارتىۋالدى ئىستانبۇلغا. 9-ئاي شۇ. 2017-يىل 9-ئاينىڭ ئاخىرىسى. ئاپتى، كۆزگە قارىسام ساقچى تۇردى. بىرەر سائەت ئايروپىلان ئۇچۇپ كېتىدۇ. ھە، بېرەمسە، بەرمەمسە دېدىم. ھە، مەن ئۇيغۇرچە، خىتاي بىلمەيدۇ-دە ئەمدى سۆزلەۋاتىمەن. كالدۇر، كالدۇر، بىر جۈملە رەسىمگە چېكىدۇ، بىر يەرگە يوللايدۇ پاسپورتۇمنى. بىر يەرگە يوللايدۇ، رەسىملىرىمنى چېكىپ يوللايدۇ بىر يەرگە. ئاڭلاپ بىلىپ تۇرىمەن ئەمدى. بۇ ئادەم قانداق قىلىمىز، قېرىغان ئادەم بۇ دېدىمۇ، يا نېمە دېدى ئۇقمايمەن. بىر ۋاقىت سۆزى، قانداق قىلىش، ئاپارساڭ قالىمەن ھە. بولمىسا مانا ئايروپىلان ئۇچۇپ كېتىپ قالدى، قانداق قىلىسەن دېسەم. ئانا ئادەم كۆرۈپ بەردى. ماخمۇت توختى ئامىن ئاكا مەجبۇرىي ھالدا تۈركىيەگە قايتىپ كەلدى. لېكىن پۈتۈن خىيال پىكرى ۋەتەندىكى بىگۇناھ ھالدا تۇتقۇن قىلىنغان ئوغۇللىرى ۋە كىچىك نەۋرىسىدە قالغان ئىدى. ماخمۇت ئاكا تۇتقۇن قىلىنغان ئوغۇللىرىنىڭ ئاقىۋىتى توغرىسىدىكى ئۇچۇرلاردىن ئەنگلىيە BBC ئاخبارات گۇرۇپپىسىنىڭ ئۆزىنى زىيارەت قىلغىلى كەلگەن 2022-يىلى ماي ئايلىرى مەزگىلىدە خەۋەردار بولالىدى. ماخمۇت توختى ئاكا BBC مۇخبىرىنىڭ ئۆزىنى زىيارەت قىلىش جەريانىدا كۆرسەتكەن قەشقەر كونا شەھەر جىنايەتچىلەر تىزىملىكىدىكى تۇتقۇن قىلىنغان ئۇيغۇرلارنىڭ ئىچىدە ئۆز پەرزەنتلىرىنىڭ ئىسىملىرىنىمۇ كۆرۈپ، ئىنتايىن كۆڭلى يېرىم بولدى. مەزكۇر تىزىملىكتە 1977-يىلى تۇغۇلغان كىچىك ئوغلى غاپپار توختى جەمئىيەتنى قالايمىقانلاشتۇرۇش ئۈچۈن يىغىلىش قىلغان جىنايىتى بىلەن 7 يىل، 1966-يىلى تۇغۇلغان چوڭ ئوغلى پولات توختى بولسا زوراۋانلىق ۋە تېررورچىلىققا تەييارلىق قىلغانلىق جىنايىتى بىلەن 11 يىللىق مۇددەتلىك قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ئىدى. تىزىملىكتە يەنە پولات توختىنىڭ 1992-يىلى تۇغۇلغان قىزى، يەنى ئۆزىنىڭ قىز نەۋرىسى ئارزۇگۈل پولاتنىڭ بولسا جەمئىيەتنى قالايمىقانلاشتۇرۇش ئۈچۈن يىغىلىش قىلغان دېگەن جىنايەت بىلەن 5 يىل مۇددەتلىك قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىنىمۇ ئېنىق كۆردى. كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى ماخمۇت توختى ئاكىنىڭ ئائىلىسىگە سالغان زىيىنى پەقەتلا بۇلاردىن ئىبارەت ئەمەس ئىدى. ماخمۇت توختى ئاكا 31 ياشقا كىرگەن قىزى مەريەمگۈلنىڭمۇ ئاتالمىش پىلانلىق تۇغۇت سىياسىتىنىڭ بىر قۇربانى بولغانلىقىنى سۆزلەپ، 2022-يىلى پەرزەنتلىرىنىڭ دەردى بىلەن ۋاپات بولغان رەپىقىسى مەلىكە خاننىڭ ئۆلۈم خەۋىرىنىمۇ 2024-يىلى ئالالىغانلىقى، ھازىرغىچە پەقەت خەۋەر ئالالمايۋاتقان ئوغلى پولاتنىڭ ئامانلىقىدىن قاتتىق ئەندىشە قىلىۋاتقانلىقىنى سۆزلەپ ئۆتتى. بىر قىزىم ۋاپات بولدى. بۇ تۇغۇت ئىشى بىلەن مۇناسىۋەتلىك يەنە. تۇغۇت چەكلەش دارىلىرىنى يېدى. ئادەت توختاپ كەتتى. شۇنىڭ بىلەن كېسەللەر بۇ بەدەنگە تارقالغاندىكىن، ئۇ ياش قىز بالىنىڭ 25، 26، 20 ياش، نەچچە ياشلىق قىز بالىنىڭ ئادىتى توختىغاندىن كېيىن قان ئۇيۇپ، دوختۇرلار تېپىپ بويىچە جىق زەرەرى باركەن، شۇنىڭ بىلەن ئۆلۈپ قالغانىكەن. ئۆزى ئۇسقانلىق ئادەمتى. ئەمدى ئۇ بۇ ھۆكۈمەتنىڭ دېگىنىنى تۇتىسىلەر. بۇ ھۆكۈمەت دېگىنىنى تۇتىسى دېگىنىم، ئۇ مەھەللىنىڭ ئەترىتى باشلىق قاپتىكى، قىلما دېسەم، قىلمىغىن دېسەم، ئەمدى تۆت قىزى بار، تۆت قىزى بولغاندىكىن، خالىسا ئەمگەك داۋاملىق ھەيدەيدۇ بۇ، خالىسا مەجبۇرىي ئەمگەك. ھەدىگەن بۇ چىقىدىكەن، بۇلار خەق تەلەپ قىلغاندىكىن دەپ قىلدى. 4-5 يىل شۆجاڭ مەھەللە ئەترەت باشلىقى بولدى. خەق جىغان قويسا جىغان قويۇپتۇ، ئۈزۈم قويسا ئۈزۈم قويۇپ، شاپتۇل قويۇپ، ھەممىسى تۇتۇپتۇ. باشقا چىقىرىشتۇ بويسۇنماي. ئەمما بالا بويسۇنۇپ قىپتۇ. ئۇ بالىنىڭ تېررورىست، شىددەت مانداق قىلىدىغان يالغان. ئاي، جازا ئۆيىدىكى جازاغا چىدىماي، ئاي، تۈرمىدە بولسا ئازاد بولىدىكەن دەپ، يوقنى ھە دەپلا قىلغان گەپ. ماخمۇت توختى ئاكا ئوغۇللىرى ۋە قىز نەۋرىسىنىڭ داۋاگىرى بولۇپ، 2020- ۋە 2021-يىللىرى ئاساسلىق ئىستانبۇلدا ياشاۋاتقان ۋە ئائىلىسىدىن ئاتا-ئانا، ئاكا-ئۇكا، ھەدە-سىڭىل ۋە باشقا ئۇرۇق-تۇغقانلىرى خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن بىگۇناھ تۇتقۇن قىلىنىپ كەتكەن بىر گۇرۇپ ئۇيغۇر مۇھاجىرلار بىلەن بىر سەپتە تۇرۇپ، خىتاي كونسۇللۇقىنىڭ ئالدىدا ئائىلەم نەدە پائالىيىتىگە ئاكتىپ قاتناشتى. مەخمۇت توختى ئاكا بولسا بوينىغا تۇتقۇن قىلىنغان پەرزەنتلىرىنىڭ رەسىملىرىنى ئېسىپ، پەرزەنتلىرىم نەدە دېگەن سوئال بىلەن داۋا قىلىشقا باشلىدى. كوممۇنىست خىتاي ئورگانلىرىنىڭ كەسپىي ئۆگىنىش مەكتەپلىرى، يەنى يىغىۋېلىش مەركەزلىرى پەيدىنپەي تاقىلىۋاتقانلىقى ۋە كېيىنچە ئۆزلۈكىدىن يوقاپ كېتىدىغانلىقى توغرۇلۇق بەرگەن باياناتى بىلەن بىللە، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى ئۇيغۇر مۇھاجىرلارنىڭ ئۈن-تىنسىز ۋەتەنگە بېرىپ كېلىشى قاتارلىق مەسىلىلەرگە بولغان كۆز قارىشىنى مۇنداق ئىپادىلىدى. بىزنىڭ ماۋچۇنىڭ ۋاقتىدا مەن كۆرگەن بۇنى. شۆشىبەن دەپ بىرنى پەيدا قىلدى. شۆشىبەن. يەنى كۇرسا، كەچ كۇرسى، كۇرسى دەپ بار. ئۇ كۇرسىغا ماۋزۇلۇق ئەسەرلىرىنى ئۆگەنگىلى ئەچىقتى. ئەچىقىپ دېگەندىكىن سۆزلىدى. بەزىمىز سۆزلىدى، شۇ ئوتتۇرادا ئوڭچە، سوڭچە دېگەنلىرىم چىقىپ قالدى. بۇنىڭ كۇرسى دېگىنى تەربىيەلەيمىز دېگىنى يالغان. كۆردۇق، زادى بىلىدۇ خەق. ئەۋەك ئاپىرىپ جازا مەيدانىغا ھازىرلىغان بىر تۈرمىنىڭكى، جازاغا ھازىرلىغان بىر مەكتىپى دېسە بولىدۇ بۇنى. يا بۇ نورمال ئەمەس، بۇمۇ ئالدامچىلىق بار. مەن بۇنى مەن دېمەيمەن. مەن دېسەم بولمايدۇ. مېنىڭ يېقىن بىر پەلسەپە ئۆگەتمىنىم بارتى. يېقىندا باردى. كۆك پاسپورت بىلەن، يەنى ۋىزىسىز. بېرىپ، 5 كۈنلۈك رۇخسەت ئېلىپ، بىر كۈن ئاشۇ، بىر كۈن غۇلجا تۇرۇپ يەنە كېلەلدى. يا، بۇ جىق تەكشۈرەپتۇ. مېنىڭ رەسىمىمنى، مېنىڭ مۇشۇ دېگەن گەپلىرىم بارمىش خىتاينىڭ دەپتىرىدە. سەن ما ئادەم تونۇمسەن دەپتۇمىش. مانا يېقىن ئادەم. شۇنىڭغا قارىغاندا بۇ يالغان. ئالداتىدۇ بىزنى يەنە. بۇ شۆھرەت ئوشۇرۇم دېدىم، چىقىرىۋەتتۇق، تاقىدۇق. يالغان، پۈتۈنلەي يالغان بۇ. ئەۋەك بارغانلار ئەگەر راست سۆزلىيەلىسە، بارسا بولىدۇ. سەن مانا ماڭا شۇ قانۇنغا تاقاپ يەنە. مۇشەدىكى قانۇن، مۇشەدە قانۇن بار، بىرلەشكەن دۆلەتلەردىن قانۇن بار. ھازىر بىرلەشكەن دۆلەتلەر تىزىمغا ئالدۇرۇڭلار، قانۇنغا بالا يوقاپ كەتكەن بالاڭلار دېدى. كىم ئالدۇردى؟ مۇشۇ مەن ئىچىم قاينايدۇ، ئۇكام. مۇشۇ بىزنىڭ كۇاڭشەدە 30 مىڭ ئادەمنىڭكى ساقچى ھۆججىتى چىقتى، ئاينى ھۆججىتى. ئىنتېرنېت چىقتى، دۇنياغا ئېلان قىلدى. قاراقاشنىڭكىنى، غۇلجا تەرەپتە بىر يەردىنكى چىقتى، ئۈچ ناھىيەنىڭكىنى. شۇ 30 ئادەم، 30 مىڭ ئادەمدىن گۇۋاھلىق بەرگەن ئادەم قانچە ئادەم؟ 200 ئادەم يەتمەيدۇ. شۇ بىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىمىز ئەمەسمۇ شۇ؟ بىزنىڭ مەلىمىمىز ئەمەسمۇ؟ بىزنىڭ ئۇيغۇر ئەمەسمۇ شۇ؟ بىزنىڭ ۋىجدانىمىز شۇنىڭ، مەن، مەن دەپ چىقمىسا بۇ خەق، بۇ ئويغانمىسا، بۇ قانداق بولىدۇ؟ بۇنى ئويلاپ بېقىڭ قېنى. بۇنىڭدىن سۆز ئاچىنى بىز. ئۆزىمىزنى ئىسلاھ قىلماق لازىم. ماھمۇت توختى ئاكا تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتى پۇقراسى بولۇش سۈپىتى بىلەن ئۇلاردىن ۋە تۈركىيەدىكى سىياسىي ۋە ئىجتىمائىي تەشكىلاتلارغا بەزى تەلەپلىرىنىڭ بارلىقىنىمۇ ئىپادىلىدى. غايەم، مەقسىتىم ئەمدى تۈرك خەلقىدىن. مەنغۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئۆلگەن ئادەمگە، بۇ نېمىگە، ھايات چاغدا كۆرۈشەلمىسە، ئۆلگەندىن كېيىن دۇئا قىلغاننىڭ نېمە پايدىسى بار دېگەن كاللامغا تاقالدى بۇ ئىش. بۇ ئۆلگەن ھايات چاغدا تۇرسام، مەن 85 ياشقا ئولاشقان ئادەم تۇرسام، نېمە ئۈچۈن ھازىر كۆرۈشتۈرمەيدۇ؟ ئۆلگەندىن كېيىن دۇئا قىلدى ساڭا دەيدىكەن. ئەمما دۇئا قىلىشنى، دۇئا قىلسىغۇ دۇئا قىلالماق، ئۇنى توسمايمىز. ئەمما ھايات چاغدا نېمە كۆرۈشتۈرمەيدۇ؟ بۇنىڭ نېمە، ھۆكۈمەت كۆڭۈل بۆلمەيدىغاندۇ دەپ چىققان. 2017-يىلى 9-ئايدا قەشقەردىن مەجبۇرىي ھالدا ئايرىلغان مەھمۇت توختى ئاكا ۋەتەننى ۋە پەرزەنتلىرىنى كۆپ سېغىنغانلىقىنى ۋە ئۇلاردىن ھازىرغىچە خەۋەر ئالالمايۋاتقانلىقىنى تەكرار بايان قىلىپ، مۇنداق دېدى. بالىلىرىمنى جىق سېغىندىم. مەن بالىلىرىم يىغلىسا، مەن قۇچىقىمغا ئېلىپ ھەپە قىلىپ قىلمىساممۇ، ئانىسى، بالىلار يىغلاپ قالسا، كۆزىدىن ياش چىقارمەن. مەن سېنىڭ قىلىدىغان ئىشىڭنى مەن قىلىمەن دەپ، مىشەدىمۇ شۇنداق دېدىم زادى. ئەشەدىمۇ، شۇنداق بالا يىغلاپ جېنىم چىقىدۇ-دە. بالىلار نېمە ئىش يىغلاتتىڭ دەيمەن. مەجبۇر ئېمىتكەن كۈنلىرىم بار مېنىڭمۇ. بالا يىغلىمىسۇن. ئۇ يىغلىسا، مەن ئادەمنى قۇتقۇزۇۋالسام، مەن ئادەمنىڭ ئۈستىدە تۇرغان ئادەم ئەمەسمەن. ئائىلەم قەدەر، مەن ئائىلە، مەن كۈچۈمنى يېتىشتۈرۈشتىم، ئاللانىڭ تەقدىرىدىكى ئىش. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن ماھمۇت توختى ئامىن ئاكىمىز بىلەن 2016 ۋە 2017-يىللىرىدىكى قەشقەرنىڭ ۋەزىيىتى ۋە تۇتقۇن قىلىنىپ، خىلمۇ خىل تۆھمەتلەر بىلەن بىگۇناھ ھالدا ئوخشىمىغان شەكىلدە مۇددەتلىك قاماق جازالىرىغا ھۆكۈم قىلىنغان پەرزەنتلىرى توغرىسىدا قىسقىچە بىر سۆھبەت ئېلىپ باردۇق. مەھمۇت توختى ئاكىمىزنىڭ بۇ يىللار ئىچىدە پەرزەنتلىرىنىڭ ئەركىنلىكى ئۈچۈن يېشىنىڭ چوڭىيىپ قالغىنىغا قارىماي ئېلىپ بارغان كۈرەشلىرىنى ئېكرانغا ئېلىپ كەلدۇق. ئائىلەم نەدە پروگراممىمىزنىڭ بۇ قېتىمقى بۆلۈمى مۇشۇنىڭ بىلەن ئاياغلاشتى. كېيىنكى بۆلۈملەردە كۆرۈشكىچە ھەممىڭلار ئامان بولغايسىلەر. خەير خوش.